السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أبنائي التلاميذ، بناتي التلميذات، أتمنى أن تكونوا بخير. إذن chers élèves, j'espère que vous allez bien ainsi que vos familles, vos proches et vos amis. Soyez les bienvenus dans notre chaîne Alwah Sigma. إذن مرحبا بكم في قناتنا Alwah Sigma. Je suis très ravi de partager avec vous mes connaissances en mathématiques et en physique et en français. أنا جد مسرور لأتقاسم معكم معارفي كلها. إذن commençons cette série qu'on appellera 20 sur 20 consacrée aux examens locaux et régionaux. Et dans les débuts, هذه السلسلة التي نسميها 20 على 20 المخصصة لامتحانات موحدة والمحلية. J'espère que vous aurez tous une bonne note. وأتمنى أن تحصلوا كلكم على نقطة جيدة. Aujourd'hui, on va entamer l'examen. L'examen numéro 4 se compose de 3 exercices, comme vous voyez sur vos écrans, vous voyez l'exercice numéro 1. Vous allez prendre des photos, vous allez stopper la vidéo et vous allez répondre aux questions. إذن ستوقفون الفيديو وستجيبون عن التمارين وسترون كيف تمت الإجابة عن هذه التمارين الثلاث. Ces 3 exercices. On va lire ces exercices. Cadrer les bons choix, إذن أطر الاختيارات الصائبة. Le plastique, le verre, les métaux sont des objets, يعني أشياء, décors, أجسام ولا مواد. إذن résiste aux effets chimiques et ses essentiels sont légers. إذن يعني يقاوم التأثيرات الكيميائية. وما يعني الأواني ديالو ولا المواد ديالو sont légers. L'aluminium ولا le plastique ولا le verre. إذن هو le plastique. Les corpuscules, يعني les particules électriquement neutres sont واش les atomes. إنا هما اللي تيكون électriquement neutres, يعني تيكون محايد, يعني الشحنة ديالو محايدة. واش les atomes, les ليزيون ولا les électrons, هما les atomes. L'ion monoatomique, واش هو OH ولا le zinc de plus ولا H3O ولا Cl moins. إذا اللي فيه يعني ذرة واحدة monoatomic, يعني واحد الذرة هو Zn و Cl. Remplir le vide, يعني املاء الفراغ. عندنا pour mesurer le pH, on utilise soit le papier pH ولا le pH mètre. La solution A, qui peut-être qu'on sait, si le pH est inférieur à 7, et la solution est acide si le pH est inférieur à 7, et basique si le pH est supérieur à 7. La soude est une solution basique sans pH A. إذن هي بازيك, إذن pH ديالها إي سوبيريور أ سيت وهكذا. إذن سترون كيف تم الإجابة عن هذه الأسئلة. نجيب شيئا فشيئا. إذن هذا لا كوريكسيون دو ليكزامان نيميرو 4. أون ليكزيرسيس 1 كي دي كادغي لي بون شوا. إذن أطير خيارات صائبة. غادي نعاودوهم بشوية باش يلصقوا لكم في الدين ديالكم. لو بلاستيك, لو فير, لي ميتو, إلا لقيتو هاد الخيارات الثلاثة, لي زوبجي يعني أشياء, ديكور أجسام, ولا مواد فهو مواد, هي مواد. Had le plastique, le verre et les métaux sont des matières. Ils résistent aux effets chimiques. Ils résistent aux effets chimiques et ces essentiels sont légers. Ou le plastique. Idem. Il y a une tâche de chimie. Il y a le ma, ni l'alat dial ou le ma, l'awan il est en son amno sont légers. Il est con chafifa. Idem le plastique. Les corpuscules particules, يعني les particules électriquement neutres sont énormément يكون محايدين, محايدين الشحنة ديالهم محايدة, هما les atomes. Les ions, يعني تيكون عنده إما شحنة موجبة ولا سالبة. Les électrons, الشحنة ديالهم دائما سالبة. إذا les électrons sont toujours négatifs, la charge des électrons est toujours négative. La charge des ions, elle est soit négative ou positive, soit elle est, واش إما يكون كاتيون ولا أنيون. إذا عندنا ليون مون أتوميك هو Zn ماشي OH, وتتلاحظوا OH فيه الأكسجين والهيدروجين. هنا H3 كاين H3O بلس كاين الهيدروجين والأكسجين. إذا هنا عندنا فقط لو زنك إيه هنا لو كلور. هادو هما لي مون أتوميك, يعني واحد الذرة. ثم عندنا السؤال الثاني غومبليغ لو فيد, إملاء الفراغ. Pour mesurer le pH on utilise soit le papier pH, يعني إما تنستعملو papier pH الورق ديال pH ولا ال pH mètre. La solution est acide, يعني تتكون يعني تيكون المحلول إما قائح تتسمو حامضي سي لو pH est inférieur à 7 et basique, يعني قاعدي إذا كان pH أكبر من 7.
إذن هذاك تيكون أصغر من 7، لوتر اي سوبيرو ا 7. لاز سود اي اون سوليسيون بازيك، يعني الصودا محلول يعني قاعدي، سون بي اش اي سوبيرو ا 7. اون ريدوي هنا، اون ريدوي خطأ خط ان لا، اون ريدوي لا بور ريدويغ لي دونجي. إذا داير هنا واحد الخطأ في لوغتوغراف، اون ريدوي بالتي ولا بور ريدويغ لي دونجي دي سوليسيون اسيد كوميرسيال بار ديليسيون. اون ريدوي إذا هنا ماشي بور ريدويغ، اون ريدوي لي دونجي دي سوليسيون اسيد، يعني نقلل من أخطار يعني المحاليل الحامضية التي تباع في المتاجر يعني التجارية باغ ديليسيون، يعني تنقصو من التركيز ديالها تزيدو على الماء، سو كي امبليك لوغمونطاسيون دو بي اش و ترتفع البي اش ديالها. لوكسيداسيون دو لاليمينيوم دون لاير برودوي لاليمين دو فورمول ال 2 3 او 3. اذا التاكسد ديال الالومنيوم دائما تعطينا واحد لاليمين، واحد الطبقه يعني تسمى حاميه بروتكتريس دو فورمول ال 2 او 3. ثم كتبي اون بو بروتيجي لو فير، اذا بالنسبه للحديد الذي يتاكسد في الطبيعه باش نحميه مثلا ديال الابواب ولا ديال النوافذ ولا ديال ديال بعض الادوات، اون بو لو بروتيجي ولا اون بو بروتيجي لو فير كونتر لوكسيداسيون باغ لا بانتور، اما بالسيباغا ولا باغ لو فيرني. لو فيرني تا هو النوع ديال السيباغا. اون باس مانتونو ا ليكزارسيس نيميرو 2. اذا غادي نشوفوا التمرين الثاني ونمشيو دقه دقه وغادي نشوفوا كيفاش غادي نجاوبوا. Le fer est le quatrième élément le plus commun de la croûte terrestre. Il donne quoi dire? Galic, يعني الحديد. أشني على كروت الكروت الترستر، يعني القشرة الأرضية. Et le fer est le quatrième élément le plus commun. يعني المادة العنصر الرابع الأكثر يعني شيوعا في الكرة الأرضية القشرة الأرضية. Il est essentiel à la vie humaine et animale. وتفهو مهم بالنسبة لحياة الحيوانات والإنسان. Il entre dans la structure de l'hémoglobine, يدخل في بنية ديال الكريات الحمراء, ainsi que la vie des plantes, كذلك في حياة النباتات, et constitue l'un des éléments nécessaires à la formation de la chlorophylle. إذن تيكون مهم واحد عنصر مهم في تكوين ديال اليخضر يعني اللي تعطي النباتات ديك الخضرة ديالها. إذن on considère l'atome de fer de Z عندها 26. إذن عندها لو نيميرو اتوميك ديالها هو 26. اون يوتيليزون هنا كاتبين ديما تخطئوا في الفرنسيه هنا او ان ماشي اون. اون يوتيليزون لا شارج اليمونتير رومبليغ لو طابلو. إذن بغينا نملؤوا هاد الطابلو انطلاقا من هادشي اللي عطاونا لو فير، يعني لو نيميرو اتوميك ديالو هو 26. إذن لا شارج دو نوايو بغيت نكتبو هي بلوس 26 او، يعني 26 يعني شحنة ديال النوايو فهي موجبة تكتبو بلوس 26 او. La charge des électrons est à moins 26 E. Et la charge totale de l'atome, يعني الشحنة الإجمالية ولا الكلية ديال الذرة فهي محايدة تكون صفر. إذا الجواب ديالكم بتكتبوا هكا. طابلو بحال هذا بتكتبوا أنتم تعطيكم زاد ديال شي أتوم هكا بصفة عامة. هذاك الشحنة تتكون ديال النواة تتكون بلوس لو نيميرو أتوميك ملتيبلي باغ E. بلوس 26 E. كون مثلا عطاونا 13 غادي نكتبو بلوس 13 او، كون عطاونا مثلا 17 نكتبو بلوس 17 او. هنا كذلك الشحنة ديال سميتو تكون العكس ديالها، هادي تكون موجبة وهادي تكون سالبة. إذا الشحنة ديال الإلكترونات فهي سالبة، إذا تتعطيلو تنجمعهم تتعطينا صفر. إذا تنقولو لا شارج توتال دو لاتوم دو فير اي إلكتروكمون نوتر، تيكون محايدة تكون لا شارج اي زيرو. نشوفو السؤال الثاني اش قالو هنا. L'atome de fer a perdu deux électrons, il donne facade de juge électronat. Donnez le symbole de l'ion résultant. Mais l'état de facade juge diel électronat, il donne fait une grande chouchna moujaba. Il donne, vous écrivez un tomar. Jawab. L'atome de fer qui a perdu deux électrons, son symbole de, ou là, le symbole de l'ion résultant est Fe de plus. L'état de facade, madame facade de juge électronat, t'as une grande. دو بلوس يعني تخلصات من جوج شحنات سالبه، اذا تتولى عندها شحنه موجبه. اون انترودوي 3 بلاك دو فير دون زي تيوب، قبتنا واحد ثلاثه ديال لي بلاك يعني قطع لوحات حديديه دون زي تيوب اي سي يعني انابيب ديال التجارب. اذا كوم لانديك لو شيما سيكونتر دخلناهم هما تيبان لنا هنا اللوح الاول والثاني والثالث. هذا درناه فقط مع الاكسجين ما كاينش الماء،
هذا درنا مع الماء والأكسجين، وهذا درنا مع CO2 ومع الماء كذلك. إذا هنا غنشوف واش طلبوا منا. Identifier le tube à essai dans lequel se produit la réaction après 2 semaines. إذا فينا دراريكم أنتم إن هو اللي غادي يكون فيه التفاعل سيكون بسرعة. إذا التفاعل ديال الحديد تيكون مع الهيدروجين ومع الأكسجين، إذا الهيدروجين بيجي من الماء والأكسجين كذلك هو كاين هنا في الهواء، وهنا بالنسبة لسميتو ما كاينش الهيدروجين. إذا غادي نشوفو الإجابة. Le tube à essai dans lequel se produit la réaction après 2 semaines est B car elle contient l'eau et le dioxygène. Et le tunnel oxygène qui confère tunnel oxygène qui confère tunnel oxygène à l'eau ou كذلك الماء. الماء تساعد على التفاعل ديال الحديد مع الاكسجين. نشوفوا السؤال الثالث. قال لك هنا écrire le bilan de la réaction. عطينا la réaction يعني التفاعل الكيميائي. اذا بغيتوا تكتبوا نتوما le bilan de la réaction. اذا le bilan يعني ديال la réaction هو تنديروا le fer تنزيدوا الاكسجين F plus O2 تعطينا FE2O3 تنعرفوا هذه. اذا عندك ستنديروا تنعدلوا يعني لي زاتوم ديالها ديال المعادله الكيميائيه تنديروا في الاولى FE plus O2 تتعطينا FE2O3 وتنديروا تنضربوا هذه في جوج تتعطينا 6 ديال سميتو. اذا تنضربوا هذه في 3 وتنضربوا هذه في 4 تولي انت تلتحظوا ان لو فير فيه 4 ديال الذرات ها هو جوج في اف جوج تتعطينا 4 وهاد O3 تنضربوها في جوج تتعطينا 6 ديال الذرات ديال الاكسجين ها هي 3 فوا O2 تتعطينا 6. السؤال الثالث قال لك اون اجوت ان بو دو لاسيد chlorhydrique à un tube à essai contenant une plaque de fer. On observe le dégagement d'un gaz qui fait un bruit en présence d'une flamme. Galik tanzido l'acide chlorhydrique, yani tandifou liha l'hamid chlorhydri, la wahed tube à essai contenant une plaque de fer. Tu connais la wahed la plaque wahed la wahed yit l'hadid. On observe le dégagement d'un gaz. Tallahdou bien noutit te tasa'oud wahed la gaz. كي في ان بروي اون بريزونس دون فلام وتيدير واحد الفرقعه بوجود واحد سميتها اللهيب تاع النار. اذا بديرو نتوما اون اجوت كذلك هنا ان بو دو لاسيد كلوريدريك ان توب اي سي كونتينون اون بلاك دو فير اون اوبسيرف لو ديجاجمون دو غاز كي في ان بروي اون بريزونس دون فلام. سو غاز سي لو ديودروجين. ديودروجين هي دي هيدروجين. دي هيدروجين هو ثنائي الهيدروجين. دي هيدروجين ليكواسيون ريدويت دو لا رياكسيون يعني ملي تناخذو تتلاحظو ترقم تو لو فير وتتزاد على ثنائي الهيدروجين. اذا هاد دو اش بلس جاتنا من اش سي ال. اش سي ال هو اش سي ال هو حامض كلوريدري. اش سي ال هذا تكون فيه بلس هذا سي ال موان تعطينا جوج منو تعطينا اف او بلس دو اش من هذا تتعطينا هاد H2H بلس تتعطينا H2 بلس FE2 بلس وتتكون المعادلة فهي المعادلة الكيميائية فهي متوازنة. إذا غادي نشوفو السؤال الرابع. السؤال الرابع تيقول لنا أبخي لا ديسباريسيون دو لا بلاك ولا دي بلاك دو فير أون أجوت كيلك غوت دو لا سويت دون لو توب أي إس سي. عند اختفاء هاديك اللوحة ديال الحديد تنجدو قطرات دي كوت دو لا سو ديال الصودا دون لو توب اي سي. اون اوبسيرف لا فورماسيون دان بريسيبيتي فيغ يعني واحد التكون ديال شي حاجه خضراء. اذا اكخيغ ليكواسيون دو لا بريسيبيتاسيون. اذا هي كتبو نتوما عقلو عليهم هادشي راه درتوه في الدرس ديالكم. ابخي لا ديسباريسيون دي بلاك دو فير اون اجوت كالك كوت دو لا سو دون لو توب اي سي اون اوبسيرف لا فورماسيون دان بريسيبيتي فيغ. إذا واحد محلول واحد أخضر. إذا ليكواسيون دو لا بريسيبيتاسيون FE2 بلس بلس 2HOH موان هادي جات من عندنا محلول ديال الصودا. إذا تتعطينا FE و H2 هادشي راه درتو في الدرس ديالكم. غادي نشوفو التمرين الثالث. إذا التمرين الثالث تيقول لك أبخي لاشيفمون دي طخافو دون زان اتولي دو كونستركسيون بعد انتهاء الأشغال في واحد الورشة ديال البناء أن ترافايور أكوليكتي أون كونتيتي أمبورتون دو ديشي. واحد العامل جمع لنا واحد الكميه كبيره من ديال النفايات بابيي اي كارتون
Après l'achèvement des travaux dans un atelier de construction, العامل a collecté يعني جمع كمية كبيرة من les déchets, النفايات, من هذيك النفايات بابيي يعني الأوراق والكرتون توي دو بي في سي دي فيل دو كويفر ان كويفر بوي اي امي لو فو اي اوبسيرفي دو بري بور ايفيتي ان انسودي ا بروكسيميتي. اذا كان تيشوف عن قرب ماذا سيحدث باش يتجنب مثلا انتشار الحريق. مي ان بو مي ابري كلك مينوت لو ترافايور ا او دي فيرتيج, ولكن بعد دقائق هذاك لو ترافايور داك العامل يعني وقعت له اش الدخات ما عرفتش تسمع يعني يعني وقع ليه شي حاجه في راسو تهدئ. اذا قلنا بان ذلك العامل بعد ما حرق تلك المواد احس بعياء وسقط على الارض انكونسيون الى انسويت ايتي كوندوي ا لوبيتال, وبعد ذلك اخذ حمل الى المستشفى. دابخي تي كونيسونس سور لا كومبيسيون دي ماتيريو, اذا دابخي تي كونيسونس حسب يعني معرفتك عن الاحتراقات ديال المواد essayer d'expliquer la cause du malaise de son يعني بين سبب ديال يعني المرض ديال هذاك السيد سميتو الحاله الصحيه ديالو subi par le travailleur. Que conseillez-vous aux citoyens sur la manière de traiter les déchets, اذا ماذا تنصح يعني المواطنين في التعامل ديالهم مع النفايات كيفاش يتعاملوا معهم. اذا بيكتبوا نتوما في الجواب ديالكم la cause du malaise de santé subi par le travailleur est l'inhalation des gaz issus de la combustion. L'inhalation est استنشاق الغازات issus de la combustion القادمه من الاحتراق او الناتجه عن الاحتراق لانه كان قريبا من المواد التي كانت تحترق. وذوك المواد لي غاز لي issus de la combustion هما CO2 غاز سوفوكون يعني تخنق يعني غاز خانق دو على كومبيسيون دو لا ماتيير اورغانيك. هذا تي هاد سي او 2 تينتج عن احتراق ديال المواد العضويه. ثم اش سي ال غاز توكسيك دو على كومبيسيون دو بي في سي هذيك سميتو ديال بي في سي يعني بلاستيك ديال بي في سي عندما يحترق تعطينا اش سي ال. ثم كذلك سي او غاز توكسيك دو على كومبيسيون انكومبليت دو لا ماتيير اورغانيك تاع هاد سي او يعني المونوكسيد دو كربون تيكون تا هو نتيجة عن الاحتراق غير الكامل ديال المواد العضويه. ثم تنصحوا للناس نو بغيلو با لي ديشي اورغانيك, ما عمركم تحرقوا المواد العضويه. ريدويزي لا كونتيتي دو ديشي اون ريوتيليزون سو كي بوت اتر يوتيليزي, يعني نقصوا من لي ديشي باعاده استعمالها ان امكن. ثم لو تري يعني الفرز ديالها تري انيسيال دي ديشي اون دو بلاستيك دو فير اي دي ميتو اون بريباراسيون بو لو ريسيكلاج, يعني نديرو إعادة الفرز دوك المواد ما نرميوهمش كلهم ونحاولو نفرزو كل حاجة باش كل حاجة تستعمل مرة أخرى بطريقة صحيحة. وهكذا نكونو أجبنا عن هذا الإمتحان. أتمنى أن تكونوا قد استفدتم. ادعمونا بالإعجاب والنشر مع الزملاء, والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.